اگر سیہڑ تے کمی آلی ریس دے اتے اساں عمل کروں نا، میرے خیال ہے اساں کامیاب تھی ویسوں۔ او کیویں کہ سیہڑ جیڑھا او اپݨے آپ تے غرور کریندے، ٻیلی میں چلاک ہاں، چلتر ہاں تے بس میں ایکوں، اے کمی کوں ہک منٹ دے اندر اندر ہرا تے میں ایݙو تھی ٻہساں۔ لیکن کمی دا جیڑھا دماغ ہوندے، او بالکل پرفیکٹ ہوندے۔ او سلو چلدے، لیکن ہولے ہولے، ہولے ہولے منزل مقصود تک لگاتار چلدے ویندا۔ سیہڑ دا کیا کم ہوندے؟ او سپیڈ مریندے، پہلے پہلے تے او کتھائیں دور پہنچ ویندے، لیکن اڳوں ونڄ تے او آہدے، یار میری او ٻہوں پچھاں رہ ڳئے، میری اوویں رفتار تیز ہے پئی، میں نکل ویساں اڳاں، تے لہذا اے میں تھوڑا جیہاں سہی نہ کڈھ گھناں۔ او سہی کڈھیندے، او اپݨے غرور اچ، اپݨے تکبر اچ ماریا ویندے۔ اوندے بعد سائیں او جیڑھی کمی ہوندی ہے، او لگاتار چلدی رہ ویندی ہے، چلدی رہ ویندی ہے، منزل مقصود تک پہنچ ویندی ہے۔ لہذا اوندی ون تھی ویندی ہے کمی دی، اور خرگوش ہر ویندے۔ ایویں ہی اگر اساں مسلسل اے چلدے رہوں، چلدے رہوں، ہولے ہولے، ہولے ہولے، ہولے ہولے، کتھائیں نہ کتھائیں پہنچ ویسوں۔ یا سرائیکی اچ آہدن، ٹردا بندہ کہیں کوں ملائی نہیں ݙیندا، یا ٹردا بندہ کتھائیں نہ کتھائیں پہنچ ویندا رہندے۔ ایندا مطلب ہے کہ تھوڑا تھوڑا کریندے رہو، تھوڑا زیادہ نہ کرو، لیکن کرو سہی، تھوڑا کرو اور ڈیلی کرو، اساں کتھائیں نہ کتھائیں پہنچ ویسوں۔ میݙا ایہو ہی ہے کہ بعض لوگ آہدن یار، اے کہ کوئی وی توں کم کریندا پئیں، توں ایسا کریندا پئیں یا اے۔